کله چې جهنم په دروازو باندې به ودرولې شي د جهنم څوکیداران به تپوس کوي قرآن وی الم یاتکم نذیر تاسو څوک یاره ورکوونکی نو راغلی تا ته نذیر نو راغلی الم یاتکم نذیر اے جهنم په ګیټ ودرېدونکو تاسو ته څوک نذیر نو راغلی دنیا کې تاسو چا پوکړی نه وای پوکړی خلق بس ہوئی قالو بلا بے شک راغلے ہو تاسو سوکڑا غسرا چراغلے ہو رساسو ردی عمل سو فکذبنا من ورتوی تاسو دروغ ہوئی تاسو اللہ نہیں را لگلی تاسو دزان نہ لگی آئی فکذبنا منگی اصل لگی آئی دروغ ہوئی اسم دا اسنی ہوئی وی مولیان اصل لگی آدی اقا پخوانو کافر و خبر دا واغا کافر و اتا کلمے والے کئی تداغون زیاد مجرمی د نیک سړی بدی د بد سړی د بدین زیات جرم والا دا د محمد رسول الله صلی الله علیه وسلم بیبیانو ته چې قرآن راځي نو څنګه وی اے د پیغمبر بیبیانو لستن کاحد من النساء تاسو د نورو خلقو د بیبیانو شانی نه یی تاسو د پیغمبر نکاح کیا ہی د پیغمبر د نور بیبیانو پشانتی نیائی ستاسو جرم د نورو نزیاد تی دانا چاہوی جرم کر دے رونو خی یرونو اور کی والا د مولا جرم دے امید جرم نسوسو چند درون دے پاشوی بل د نیکه داویدار د جرم د بل سړي د جرم سو چند دروندې قرآنم چې په مليانو غز راکاږي سوی ورته اتامرون الناس بالبر تاسو خلقو ته د نیکه نصیحتونه کوئ نو د انصاف نصیحتونه کوئ د دیانت امانت نصیحتونه کوي د توحید او سنت نصیحتونه کوي او د پخپل څه کوي وانتم تتلون الكتاب حال دا دې چې کتاب هم لولای او بیا غلطیانی کوي نو دا څه کوي تاسو ته کتاب لولې ماړه تاسو څه کوي پوښوي رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقابلہ مولیانو د زړو کتابونو کړوا همي سره کمتر مقابله کوي مولا مقابله زیاته کوي ولی دته به خلق مولا وي پټکه به دته ملاو شي ادا زپس کې پاتې شو جو الله دقه صفات کی همیشه پاتې کوم چې زړو کتابونو مولیانو کم چې په محمد رسول الله ایمان راوړ اسمان ستوري ته خدای جوړ کړو عبد الله ابن سلام تو ګورا الله له لوی شان ورک لوی شان ولا ورک الله اکبر اتبعوا ما انزل اليكم من ربكم ترغیب تابعداري د قران ته تابیداریو کئی داغا کتاب چه تاسو تا نادل شوی دے استاسو رب دا طرف نا داغا تابیداریو کئی شیخ الہند مولانا محمود الحسن رحمہ اللہ فرمائی جیل کے دیر زمانے وقت اللہ اگا فرمائی ما اخپل جن کے چه سورم تور سیدم چه ده امت تبع دو خبری دی دعا اے قرآن سے دوری
دوسرا آپس میں اختلاف اختلافی دا فیصلے نہیں کی دلتا بالتا قیامت کی کی گی وہ اختلاف دے اختلاف حد کے ساتھ تا تکم دلیل قوی معلومی گی عمل کوا قبردار چاخ پل لے آخرت دار چاخ پل لے بل تلک کافر وہ لکی لگ گزارا کوا دے زمانے علاوہ ٹول کافر دیو لگ گزارا کوا فوشوی شیخ الہند محمود الحسن رحمہ اللہ فرمائی چھ وسیع مطالعہ چھ سمرہ ماخ پل عمر کے کڑے دا دو خبر تورا سدم زوال دا دی امت چراغلے دے آپس کے اختلاف ہو دویم قرآن سے دوری دا قرآن نہ لرے کے دل دا قرآن نہ چلے رشو کا نہ جو غرق شو بس سوک بتا کار کئی ثواب بے گنی سوک باغا کار کئی ثواب بگنی بل باغا کئی ثواب گنی یار اور لنڈا نخلاص ہو کدا جس ثوابی دا با محمد رسول اللہ کڑی خلاص دا مزی کو کدا محمد رسول اللہ نکڑی ماتا دا دے دے ثواب ضرورت نشت دا دینا ثواب دا سر منگ تا نقل دین منگ سر موجود دے منگ لگا کافی دے پزید دے چھ تا جوڑا ہے نا نا منگ آشتا سر تا نکا خدا دی پوکا نور پا منگ پیٹا درنے منگشتا بوجہ ڈکا کر لاغا نشو اڑو لے دے پاکی لاغا نور پاکی زی من طول ختمی کی طول ختمی کی تمام فتنے ختمی کی تا قبر جوڑا سیمٹی سنگی مرمر لگے اسی گٹی دا چتر راوڑی پہ لگائے اسی دا لپاس چپے لگئی دا چاہ لگوئی جنت البقی تا تلے نہیں تلے لاڑش شتے پاکی پوخ قبر یو ثابت کا یو پا تمام جنت البقی گر ظلم یو یو سیمٹ نشتے علتا کہ غریبی ڈالتا غریبی خو نشتے زمانگو کی ٹول علتا ماڑی شیدی زمان جنن کاغا گرزی آغا ریالونو دو واجی کاغا گرزی پوشوی حدی دل تراغا دا پلار قبر جو گر سنگی مرمت تختای پی لکلو فارن کے الحاج شاہ صاحب ازنو پی دا قرآن نقشہ ورکر لگا دا قرآن کریم کولاو ستاسو پخپل خدای یقین شتے کرنا چه نا جماعت کے ناس کے مالی دل دی چه سپی پی غل کر دی او آیت الکرسی پا قبر تاسو یقین راگے ما تاسو قسم ہو خوڑو او د سپی حرامی قانون دا دے چه دے دا چه اوچت زیوینی نو لگوانے احتیاط کی دا کپڑے بن مازی دونا نو اللہ تا اوچت کی ایوانی میتیازی ہو کی دا تا دا کپا لندن کی بیزتی اکڑے شوی کافر دا اکڑا روڈ بلاک تے دریر گھنٹی روڈ بلاک تے بٹگرام کی روڈ جام دے ولی کافر بیزتی کڑا تاج پایت کرسی بنی سپی پہ غل کر دی دلی سکسی مواد تا زیاد بدی کہ آقا بش زوی زیاد بد یا بش پلار زیاد بد تا زیاد بد کہ رشتیاو تاکید تا زیاد بدی زد انگریز نظر یہودی نصرانی لگیلا نا کوم زما دشمن دے دشمن نا دل سڑے گیلا کی دا چا پختو چالا رزیر نا تپوسو کا دشمن نا گیلا نا کهو زمان رو بائی سنگ بیزتی کی دا قرآن تپوشوی تا جو کر دے والی جو کر دے ستا پیغمبر جو کر دے ستا دا پیغمبر وینا دا دی خلاف دا تا والی جو کر دے سا جواب دے چاہ سر دغا سے رازا دغا سے ہر عمل رواخلا بس خبر اگ دی کی ہر عمل پیغمبر صلی اللہ علیہ وسلم کر دے سنگے کر دے پکم وخی کر دے اے آگا سے کوا تمام اختلافات ختم شل اتفاق اتحاد جوڑ شل سما خبر تا خیرات کے ادادی ملکوں نے کی چکی دا محمد رسول اللہ دور کے اداد ترتیب شے دے دا سعد مور فاچے دا والدہ رضی اللہ تعالی عنہ سعد آغا صحابی دے عشرہ مبشرہ ورتوئی دا یو لاکھ سلیر زر خواوشا صحابہ دی دا سے انبیاء دی دا سے صحابہ دی دو کی لس چیدی دو لے لکل جنت ورکڑے شہرتا و جنتیان بس اگو کی یو سعد دے صحابہ ٹول جنتیان دی رونو خود دے لس و لبس جو زتا تصو ہے من
پا دی لسو کی یو سات دی مور امڑا پختو پوئی گی دا سادہ خبری کوم چی پا دی نا پوئی گی تا دی خودی پوئی گی دا سات مور امڑا دور دا سر ارمان منگ چتا پا مڑا خیٹا ڈوڑای خوڑا لیوے صحابہ بہو گی تیگو ڈوڑای باناوا ابو بکر عمر وانے خلق ابو حریرہ وانے خلق دلو کی نا حلاکی دا سشے نو کس شے با ملاوی دا اللہ پا دین میں خرچ کاؤ زماستا شانتے دے منگک شانی جمع کولی نا کول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مور میں مڑشوا جواندے وانو ماہ خدمت کاؤنو اس مڑشوا ما تا دا سکتر تی چزا آغا کارو کم او زمان مورتا دی آغی اجر ملاوشی نبی علیہ السلامی سادہ آغا فلان کیسے ندی آل توبو کا میرے تدسیو کا ستریقہ استعمال کا پیسے لگے عرص کا یا غلطہ کوئی مور لوقف کا ویدہ چا ملکیت ندے ساد خپلی مور لکوئے وقت کلے دے چیدے ساد مورتا خوشحالے ورسی ساد لاڑلتے کوئے وقت اویدہ ساد مور لپارا صدقہ جاریہ دا وقف تے ذات سے کورونو تا تقیسہ وکما ٹیم بیا خرابی کی خوزا لنڈ خلاصو کوئے یو کنیس او با راو خطلی خراو خطی خواکی شل کورون دی دا غسڑی اگا چاچی وقتوی رورا دیر زیادی او بدستا او دا تم منی کوا چانم ویدا زمان خواوشا شل کور دی یولا نور کوما او دا نولس چی دی دولا باور کوم دون من ندا اگوی دی یولا والی وی دل چیز پیشاب ورکوم هم خپکی کم تاسو خبر تا غوگ دی پا پیشاب ورکولو دل هم خپکی کم اللہ پا دی خبری غصہ شو ما او تاسو سوچو قصے کردی اللہ مغصہ کوئی اللہ دی منگتنا نارضا نشی اچھے خدای در تا مخشوا کننو بیوانو تکم زینو با دی وارینو اللہ ضرور دے ایرو ردا سے چلو شو رنی او بدی رنی خیرنی ندی رنی او بدی دا سے قسم بدبوئی پاکی اللہ پاک رب العزت پیدا کرا چہ دا سے سرگن جام کے نشی خلستا تا پٹیبل پرتی دمرا وگم دے چہ تا نشی ٹنگی دیتے نا سڑو کو کیو وقت لارل دا سڑیا غو پسی لار جو سڑیا دا چلو شو اگوی تاوی دا بنو لسم پیشاب پرزو کم اللہ در تا دے پیشابو نا بد کرنو دا لیٹرین دا گڈر نا کہ گن رو باسی برداشت کی گی او اگا قہری طور منے اللہ بدبوئے کری دی نا برداشت کی گی وی اس بسے کی گی وی خدای نغوارا خدای نغوارا اے بلدہ نزدی دور کی کوئی زینو نمون انا اخلم پخبل اغو باوری بلکوی او اخوا اسڑی ورطا آوازو کہ فلان کیا راوت چالچیو باسی عجیسم یعنی عجیسم لی قدرت تے عجیسم ناشناو با راوتی او دیر زیادی راوتی دا خو اول سا خطا راوزی زم راوزی خطای رو دا سی کیگی شگئی رو دا اوبر رانیش خڑی اوبی بیا رانیش جس سے بھی یو زل پیپ کے رانی اوبر آگل دی بتا خواه کارو شو خواه اسے ڈبا وار ہوا تو ورطا رسی کتا دا ترسوئے دے اور دا پلان کیا ہاں جی دا ما زر خرچ کڑی دی زر میں خرچ کڑی دی ادا اوبا دی سار بتا گیلا کہ چمال دے راہ نکڑی دا سڑی دلتا موجود دی 1200 بنے فٹ باسی فٹ کنی تزان لخ پلز مگا کیو باسا چسار مانے گیلا نکائے زتالا نراکوم اگیا جی سیب ستا دی اللہ ذاتی کے منگ پا منگی کے با روڑو کولر کے با منگ سڑی روڑو اخذی پا منگی کے روڑی ستا دی خدای زیادی کی پیالو کو دایو لشل پٹا نورو کنے چی دا اوبا زیادی شی لگا پکتا چی لس پٹا لارا پینزل سے شلو تا چورا سے ویجی سیب زر رازا ویسی چلو شو
وی ناشنا کارو شو داسې وچه خاوره اغلا چې د دې نه مخکې نه وه راغلې ته به خدای کله پېژنې مه کوه لږه ګزاره کوه خپله پښتو باندې کته خپې کېده خپلې خبرې باندې خپې کېده خدای رسول نه به دې اوبه کمي نه به دې ډوډۍ کمي نه به دې عزت کمي پوه شوې تا زه تباه په دې کیو چې بس وی جو ما سره وی دا بل د خدای خوار کی تا به خدای خوار کی هغه به دومره ورکي چې هغه به ورته حیران چې د سره زه څه وکړم هر افسوس چې دا قوم به کله پوهېږي ته پوه شوې اتبعوا ما انزل الیکم من ربکم تابعداري وکړئ د هغه کتاب چې تاسو ته نازل دی سورہ آل عمران کے اللہ فرمائی واعتصموا بحبل اللہ جميعا پر سید اللہ تعالی بانٹے منگولے وہ لگوائی سیدہ نبی علیہ السلام فرمائی قرآن رسائدہ اللہ دبرنا منگتا کتا زڑندہ کڑے دا چھ منگ پہ دا جہنم دا آمالو نارا بھسی منگ دا جہنم کندہ کیرتا ہوشیو دا رسائدہ دا چھ چاکلہ کونی والا صرف جنت تجی دا رسائدہ قرآن مضبوط و نصبت الیکم من ربکم تابداریو قیدہ کتاب چتا ستا نازل لستاسو رب دا طرفنا ولا تتبعو من دونہی اولیاء تابداری مکوائی سوا دا دین دا بلچا تابداری مکو قلیلا ما لگ دی نو نصیحت اغسطن کی لگ دی اکثر بیمان دی نو اکثر کافر دی نو اکثر ظالمان دی نو اکثر حرام خوار دی لگ ایماندار دی نو لگ دا نبیانو دا علماء منون کی دی منگا سنگو یروینا ہر سڑے پو دے مت دروغ وای اقلو بدے کگشی ہر سڑے کب پوئی گی پا بیمانے با پوئی گی پا ظلم با پوئی گی پا دوکا مارے با پوئی گی ہر سڑے بھی پو دے نا دا جہالت دور را روان دے نن سبا جہالت زیاد تے اور سبا نا بل رضی جہالت زیاد تے دیکھان علماء دا با پا مخا ختم شی جاہلان با مشران شی او ہو پخبلا با گمراہی پیغمبر پاک وائی اور نور بزان سر گمراہ کئی واشوی دا سے دور دا بنے را روان دے اللہ اکبر تابداریو قیدہ کتاب چنا دل شوے دے تاسو رب دا طرفنا ٹول پا جمع متفق دا دی تابداریو قید مسلمان واپس کی اتفاقی پیغمبر پاک سے ہوئی المؤمن مرآت المؤمن المؤمن مرآت المؤمن مومن دا مومن شیشہ دا مومن دا مومن شیشہ دا تا شیشہ کے خپل مخو کو تور کے لگے دلے ہو تا جو سر لری دیکھ تا برابر شوی سمبری تیری سمی شوی تور کے لرش بل راغے دا شیشہ زان تاونی والا دی شیشے داوی دی سڑی تا چا مخ کے راغلے او تور مخی بیا سپین کا لاڑ وی نا مومن بدا مومن بھی زتی نہ کئی ظلم نہ کئی بیزت کئی بینے رسوا کئی بنا تاوانی کئی بنا دوکہ با وسر نہ کئی نند سے مومن تا تا معلوم دے چی میں مسپخین رسول سخچے اولا لار شو زمان آرتا نشتے رو منگ دروغ نشو ہے دروغ دی ایمان کنچی دا چاوی دروغ دی ایمان کنچی اللہ اکبر ہائے ہائے مومن باپا مومن خپکی گی خواجہ نظام الدین اولیاء دیر لوی عالم ولی دنیا کے تیرو ترے اغوی چھ پا مشرق کی دی یو مومن پخپا کی غن لڑشی
او پا مغرب کی مومن خبر شی او خپن شی ایمان نشی اڑلے دا دا خواجہ نظام الدین قول لے مشرق کی غنا دا مومن خبر کی لاڑا مغرب کی پہ خبر شو ادے خپن شو ایمان نشی اڑلے سب کم لار ایمان اڑی اللہ ری من کی دینی غیرت و جذبہ محبت و مینا اور پیوبل تو قربانی دونوں والا جذبہ دے اللہ منگ لرا کی ایمان بیا مزون پس دکا اول دا شیز دکا اول دایز دکا اول انسان شا چه انسان شی رسو بیا مسلمان شی ہو سڑے بشی و احکام بو پیچن نمون خود درندگانو مثال لے تو پا ما بن رازا و پتا بن رازم تما بیزتو کو زتا بیزتو کو دا غسوک کئی چاگا قبر آخرت منی نا ناغی تا اسگاری اجو خدای پا دے کار اختا کردی لگیا دی تا پوشوی لگیا دی اللہ اکبر اتبعوا ما انزل الیکم من ربکم ابداریو کئی دا غسون چه نادل شوی دی تاسو تاسو در رب دا طرفنا قرآن ولا تتبعوا من دونه اولیاء تابیداری مکوائی سوا دا دینا دا نور چا نور دوستانو تابیداری مکو قلیلا ما تذکرون لگ دی نصیحت اغسطن کی وکم من قریت دیر دکلنا اہلکناها ما قرآن وائی دیر دکلنا ما حلاک کری دی دیر دکلنا ما حلاک کری دی فجاہا باسنا بیاتن دو تب زمنگ عذاب راغے دشپی او ہم قائلون یا بد غرمی ادو قیلولا دا غرمی خوبت ہوئی اللہ فرمائی ما دیر قومنا لا کھڑی دی سوخ کیا لا کھڑی دی یا بدش پہ ودو زما عذاب براغے مردار بمکڑل یا دا غرمی بودو زما عذاب براغے مردار بمکڑل دا دے خوب وخی ولیات کا تا تجربہ ہوکا پویخا علم مار دے سڑے تا نتنگی گینا نور سا حادثہ دا اے وہ تفتی خو سڑے کنا دا ام بادری دا تاوی تختی دل پکی ام بادری دا اچھے پروتی نا پینسا کے اخبی چاور کڑے وی دو اخبی وی خزی وی پینسی تنگی شوی وی پینسی ندی تنگی بادر سڑے ہو پیو پینسا کے دو اخبی منڈلی دو چرتزی دا ولی دا زکا قرآن ہوئی بیادے پیخپی پا پینسا کی دو منڈی بہادر خودے دمر دے نو قرآن وائی دشپی میں پیاز آبراویستو نا ساپی بیغم او دو راحت خوشحالی کے گرم بستر کی او دو قہر پر آگے یا دا غرمی او دو قہر پر آگے دا اللہ تنگول نتنگئی دا اللہ تنگول دا اللہ اخبر دشمن تنگئی دا اللہ رب العزت اخبر دشمن تنگئی دوی با دشپی ودو یا دا غرمی بودو نو چکل ازم عذاب براغے فما کان دعواهم نو چغددو دا بیا یادوائیں فما کان دعواهم نو چغددو عذاب نے رستو نو چغددو اس جاہم باسنا کلچ دویتا زمن عذاب براغے اللہ ان مگر دا خبر بوا قالو انا کننا ظالمین دوی بوی چھ من ظالمان اول ځان ته نه وي خو چې کله زما عذاب پرې راغی نه بیا وي منګه و ظالمان
قرآن وائی فلنسألن الذین ارسل الیہم زب خام خاطب اس کوم داغ خلقنا ما ورت انبیاء لگلیو زب دی قومنو تپ اس کوم اے قومنو تاؤس تمام انبیاء لگلیو اغا انبیاء خبر اکڑے واکنا اے زما بندگانو ما انبیاء لگلیو اے اغوی تاسو تا خبر اکڑے واکنا دا تپوس بکی وَلَنَسْأَلَنَّ الْمُرْسَلِينَ او خامخا یقینا زب تپوس کوم دا نبیانونا چی او نبیانو او لگل شو او رسولانو تاسو تا دی قومنو سویلیو تاسو چه زما احکام دی قومنو تا بیان کریو تاسو تا دی قومنو سجواب را کریو دا بدوارو نے تپوس کی اللہ اکبر دا بدوارو نے تپوس کی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حجت الوداع پا موقع بانی آخری حج کئی آخری حج بیا با یوزے نشی اللہ اکبر آخری حج کئی اغد تمام صحابہ کرام لکھاو جمع اغی کیا غوئی چھ اے صحابہو اے زمان مرگرو کلچ زمان پبارکی استاسونا قیامت کی تپوس بکی گی تاسو بس جواب ورکوائی ترقمو کنا تو کو ہونا اوس خو منگسی علی فلان کے فارغ شو الگا فارغ شو کہ پکارو لگی ظالمہ فارغ نہیں پکارو سلوی اس تالا قوم پو کول دی تالا خط خویل دی بد بد ویل دی سنت سنت ویل دی بدت بدت ویل دی ظلم ویل دی انصاف انصاف ویل دی انا فارغ شو بس بغم پٹ کے اتڑو آج بس سملاس کو پلان کیسے شو سارموز کے نو یہ جگہ فارغ شیر حضرت صحیح شو ٹھیک شو فارغ فارغ و خونن سوا دغا حال اللہ ماشاءاللہ یو نیم فارغ سر دا غمی چه زما پسر دا یو ول چه زما استازان تاوی دا یو غر را بنیگ دی دا یو دا وزن غر دا وزن کندو را بنیگ دی دا کندونا تالا پاسکول دی پا دی بتخیجی دا غمی ور سر دو سو او زما صحاباو کش گلا قیامت کی تاسونا زما پبارکی تپوس کی گی چھ دا خبر کڑے وکنا تاسو با دا حجت الوداع تقریر کی ہوئی خان تاسو بسوائی طولوی قد ادیت الامانہ قد یقینی ادیت الامانتا اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا چکم دا اللہ رب العزت طرفنا اغا امانت راکڑے شیو قد ادیت الامانتا اغا امانت تا یقینی رسول رے وبلغت الرسالہ او چکم خبر تا اللہ ویلیوا اغا تا منگتا رسول دا ونصحت الامہ او تا دا دی امت تا نصیحت کڑے دے تا دا دی امت خیر خواہی کڑے دا اللہ اکبر منگ بداویو تا مکمل دین منگتا رسول دے ادیت الامانہ وبلغت الرسالہ ونصحت الامہ تا دا دی امت خیر خواہی کرے دا تا دی امت تا نصیحت کرے دے اللہ اکبر فلنسألن الذین ارسل الیہم ولنسألن المرسلین او زبد نبیانونا تپوس کوم مولیانونا بنی کی گی
یرونو مولیانو نبوم کی تا علامات دین را کڑے ہو تا سکڑی ور سارا یر جی منگ بچ تقریر کو کنو دا ملک بخوٹ کے دا زمنگ سٹک با شرنگ کو زستا سٹک شرنگ کڑے رے بیغم ہوسا ستا ما تخلق کافر مولا ہوئی تا طویلی دی وی غرزو جہنم تا اللہ ری منگا جزان دینا ہوسا دی دنیا پہ منگا ہونا گھٹلا پوشوی دیکھوا جنت پہ ملاو نشو القرآن بعضی واقعاگان بیانولی اگر با داسی لغزے ور سر اولا گی چڑے بیران شو اگر دے ملتان کی او کنجر خزاوا پوشوی اگر طول عمر جو دا ترتیب یار چاک پل زمیدار رنگ سوچ کرے چھ عمر میں اس آخری دے ریٹائرمنٹ ملاوی گی رازا دا یو سو میاشتی داسی کوما جی دا میرا خبر دا دیر خبر رازا دا یو کال خود کار کوما یارو چه تپوس نینو دقا حالی یو کال ایوی دا خدای راضی کولو اخپل پنیت کی جاہل خزوا جو دا کسبی کرده چه خدای پی راضی کما جو دا کاری کرده پیسی جمع کری دی او اغیبا نیوزه واقع سا جماعتی جوڑ کر سوک بخبر شئی چه دو سنو دا خود ترتیب دا سره چاف پکی نکی گی موز پکی نکی گی نو آقا رانڈے بیاوی نوزان می اومی گڑوڑ که آقا موز مومو نشو پکی تا نو منگ آقا زان با گڑوڑ کو چکم دے دنیا پی وانا دستلا جنت پی میلاو نشو نو خدای دی داسی نکی نو زخو تاسولا یقینی بغیر دا دین سزان هر یو پی جنم نار یو سر ناس خدایا منگ زمان تعلق داران چه پنومی مواحد دے خرز عزت رز مانا رز داولا ورکی نو تاسو مخپکے گے مدسی ہوا ہے خدا پاک دے دلتا صدا چغیگی وانی دا خبری اخبر رزال منظور کا آغانی سبا منگ جنت کی ودے بل زی غوپی ہوئی نا با دا شرمی زمنگ مم دا شرمی نو خدای دی رونو دا سی نکی پوشوی اللہ اکبر فَلَنَقُصَّنَّ عَلَيْهِمْ بِعِلْمٍ خام خامنگ بیان کو پدی بنے پیلم منگ کے کم وایون اللہ وی منگ تا پترا چی دے قوم تا ضرورت تی اللہ دسی کتاب را لی گلے رے چی اگر تا پتا وچا دے قوم خیر دے کی دے وما کننا غائبین اللہ فرمائی من غائب نیو چی منگ نیو خبر پتا دا اللہ تعالی رب العزت عرص سرگندی اللہ نسیشے نہ پٹی گی اللہ نسیشے نہ پٹی گی والوزن یومئذ الحق تول دی قیامت پر رضی رشتی آدے تولی وشمیری و نبی دمرا لکا مزونا نا تول تبا غردولے کی گی دا چابا لغونی مزونا غرونو شانی وزنو کی دا چابا دیر مزونا دا بسو شانی وزن یادو وزن با یوینا قیامت بارا کی رونو تول لے سمرا چی اخلاص سر وڑو کی عمل دی وکا وزن زیاد تے اخلاص پا کینو وزن نشتی آلتا وزن دے شمیر نشتی کہ تا شمیر پتا من والوزن یومئذ الحق تول بکی گی اتراد راجی سنگا تول کی گی موز سنگ تلے لکھی گی موز خود جسم نشتی دائیو اعتراضو سمرا چا سینس مخی تا ترقی تروان دے دا سی دا قرآن و سنت اگا حکام چا ذہن کے نراتلا نو سڑی رازی ذہن کی تدوینی گرمی تیزی نرمی بلڈ پریشر ورطوے کسیشے ورطوے تلی دمرا درجی دے ہوا تلی دا دمرا گرمی دا ہوا کے دمرا یخنی دا پاشوی ہوا تلی لکھی گی وَتَا وَتَلِلِشِ اللہ عمال نشی تللی اے سڑی آغا لکل کتاب با جاو تللشی زا داغا بندہ با تللشی نو بندہ جسم خوشتے کن چه جسم نشتے اتی تلی تو دمرا ضروری نو اللہ تانا زیاد ضرور ولی آغا عمال نشی تللی حدیث کے رازی نیکای با اللہ التغولا شکل ورکی دا بقر آل عمران دا پشاکل دا واریتی رازی بستا میزان کی بلگی تا دنیا کی لستی دا دیل با اللہ شکلو نور کی نو تول یقینی رہے کی شک نشتے والوزن یومئذ الحق
طول پدا رزبانی ثابت تے فمن ثقلت موازینو فاولئک هم المفلحون دا چاچ درنشوے تل دنے کمل دا قدی کامیاب اللہ رضا مخصوص طول درون کی دا سوال کوا نیکای پہ اخلاص دا نبی پا طریقے کوا اگا طول بدی درونی گی نبی طریقہ پا کنوا طول نہ درونی گی اللہ اکبر اللہ اکبر امامی بحقی اگد روایت نقل کردے دے اگے کی حدیث کے آخر دادا چھے انتو من باللہ بیالکی انتو من بالمیزان تقدیر بانی قبر بانی آخرت بانی مرگ بانی آخرت جون بانی پدے تمام با ایمانی بیا پدے با ہمستا ایمانی چھے طول حق دے طول حق دے طول بنی بستا ایمانی چھے طول حق دے فولائکم المفلحون دا چاچے تلی دنے کا ملدرنیشوے دا قبئی کامیاب نبی علیہ السلام فرمایا غٹ مجسم سڑے براوستے شی طول کے بعد معاشر وزر عمر نہیں ابن مسعود مبارک عدد فرمائی ابن مسعود دا وڑی وڑی پانڈے جیری لنڈ چیتے سڑے خود قرآن لوی عالمو دا وڑی وڑی پانڈے دا وچ وچ پانڈے یاد ساتا ہے او زمان صحاباو قسم پا اللہ دا پتلک دو حد غرنم درنی دی کہ ایمان دے کنا عادت اسپک نظر مکہ ہے اچھت ساٹھے خوشوی نبی علیہ السلام فرمائی کلمتانی خفیفتانی بخاری شریف آخری حدیث تھی سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم ویدہ طول درنی یا طرف مکہ اسمان واچے اور افتدا واچے ودا درنی دی نو گران الفاظ نہیں دعوی سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم نو سار مالی سلزلہ ہوئے کہ نہیں چل کہتا دعوی اوچت کار دے نبی علیہ السلام فرمائی میزان کی یاد ساتھ ہے او زمان امتیانو دا خستہ خوی نزیات وزندار شے بل نشترے خستہ خوی سپیشہ نے داڑل مکو خستہ خوی خستہ اخلاق خستہ اخلاق نبی علیہ السلام وہی میزان پتلا دا دی طول نشی کرے دا دی دمر زیاد وزن دے خستہ و اخلاق سڑے شاول پس بد اللہ خوخشی نیوی زبت ماشم بگاڑی لکی ہوئی زبت ماشم ہوئی واہ ذکر خدا نقد خدا نصیب کوائے بدماش نے بد جون والے ماں بد گزران والے ماں دیر خدا چھتا پا کے خوشحال ہے منگ لا خوشحال ہے چھتا خوشحال ہے ازان بخبلا بدماش لکلی نبی علیہ السلام فرمائے امتیانو دو خبر در تخیم قولی آسان دی میزان کے طول زیادتے یو خوی خستہ کئی دویم زیاد چپ باتے کے گئے جیسا غاگے گئے نو سبالا بغیرہ یا بدبل بیزتی کے یا بغیبت کے یا بس چل گئے زیاد چپاتے کے گئے او اخلاق صحیح کئے آسان کارو ندی لیکن میزان پتلا بنے دران دی اللہ اکبر نبی علیہ السلام فرمائی جنازہ چاہو مسلمان لہو کی قبرستان پورے لارشی دفن پورے نو دلدو قیرات ملاوی گی قیرات و حد غر عمر ثواب دے اچھا دغه سی جنازه دے اکڑا رالی نو یو قیرات و حد غر عمر دا بیا ثواب ملاو شو نو منگو چاولو لزو حالتا کی چاول تا کور اخرا ڈوڑے لزا جنازے لسڑیا تا قیرات اسولے کہ خیرات اسولے قیرات نہ اسولے دے خیرات اسولے حالا کا پاس آئی یو لانو خزا پہ طلاقی جو خلقو یارا منگ منی قضی طلاقی گڑا منگ جدا چاول خورکو نظر ملمانو دا کم دین دے سڑیا دا اگا مڑی وار اسلام مڑی والالا ڈوڑای دا اسلام کی یا دا لر نراغ لشل ملمانی دی او دیچ کری جو والا کافری تو القوم نازل چل قوم بہت چاول خوری دا کم اسلام دی قسم پا خدای پا خپلتی تنگشیری دا زوالای دا شرم نکا با گف کولی چی کانا زمان دی پا خدای قسمی پا خپلتی روڑای نتنگ دی نما دی کوکن دیکھ خدای مولا تو غوگ نک دی دا چرگان دیا دا فیرنی دا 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 مئی غوخا دا دا دی بیزی غوخا دا دا غٹا غوخا دا دا پا کی سیشن سالور قسم غوخی دا پا کی چرم دی دا دا مڑی روڑای دا مڑی شیر دی دا دا پلار مڑ دی دی پی خوری غیرتم پکارو
دین اسلام کے دا طریقے نشتے رونو څه ترتیب دی نن یاره وی ویزا پخشي ویزا پخشي نبی علیہ السلام فرمایلون بے میزان کے چا چولے کیگی اگا پیسی اگا خرچہ با چولے کیگی چتا خپل اہل و عیال بی بی بچو بنے خرچہ کردہ دا ہم ستا خیرات تے پل خزا بچو بنے چکم خرچہ کئے جائزہ نو دا ستا خیرات تے پا میزان کی اڑن بے با اللہ دا غرزی ستا طول بپدرنی اس رستا جنت تا بوتلو لا خدا یا عذر گوری بانا گوری تالا تیارا میں کردی جو نزی نوزا سو کما کنگل نی ولے نزی پوشی کپو نشوی نبی علیہ السلام فرمائی علماء سیئی او دا شہیدانو وینا طول کے برائشی علماء سیئی با دا شہیدانو وینینا درنو خیجی دو پہ احکام لکھلی دی اللہ اکبر نیک عمل با ستا میزان کیوں لگی بد عمل با تا دا پارا بوجو گرزی تار پارا بوجو گرزی اللہ اکبر نوح علیہ السلام حدیث کرا جی نوح علیہ السلام مرگ وقت کے زامن جمع کرو اے بچو لا الہ الا اللہ بنے قائموں سے گئے دادا میزان تل ڈکئی زخو دنیا نظم خو پر لا الہ الا اللہ قائموں سے گئے ابو ہریرہ فرمائے رضی اللہ عنہ چھ نبی علیہ السلام فرمائے لی حساب بہوشی فرائض بدی او سڑی کم شی اللہ بو اے زما بندہ اے فرشتو زما دا بندہ فرائض کم شویری دا دا نفل گو رائے کا نفلی ناغا نفل والا فرضو کے واچوائے اس خود اللہ زامن دا سر سنت نکی نو مکا وکرنا نن چی رونو نفل پریخلو سار با سنت پری دی چی سنت تے پریخ بلد بدی ویتر پریخی دام فالتو دی جو بلد کور کینا بیغم سندلے کے دندلے شا دا چه مستحب چه پریخ جو آخر سنت پاتش